ها سائين مارويء جو وطن ورائڻ لاء واجهاڻا اچي ٿي، جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. ماشاءالله ذات جا ذات جا سائين پرين، پنهوار، سانگي، ماري، موچارا ذات جا، ڪي هير، رانجها، هوت ذات جا ڪونه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. ها سائين سي اڄ ذات نه جيڏيون. واه سائين واه ذات ذات سائين پريت ذات جا ڪونه ٿي چوي، سانگي ذات جا ذات جا اوٺا ڪونه ٿي چوي اوٺا ذات جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه ذات جا ذات جا سائين ماروئڙا ڪونه ٿي چوي، پرديسي ڪونه ٿي چوي، ڪي سانگيئڙا ڪونه ٿي چوي، ڪي رانجهيئڙا ڪونه ٿي چوي، ڪي داد ڦوٽا ڪونه ٿي چوي، ڪي هالي ڦوٽا ڪونه ٿي چوي، ذات جا ڪي سائين راڻي ڦوٽا ڪونه ٿي چوي، ڪي ماهيا ڪي ميهار ذات جا ڪونه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. ذات جا ذات جا سائين لورا، لنگها، جوڳي، فقير، سامي ڪونه ٿي چوي ذات جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. ذات نه جيڏيون. ذات جا ذات جا ڪنڀر ڪونه ٿي چوي، ذات جا ميراسي ڪونه ٿي چوي، مهاڻا ڪونه ٿي چوي، فقير ڪونه ٿي چوي، سامي ڪونه ٿي چوي، ذات جا نوهڙا، نوريڙا، ذات جا پنهوار ڪونه ٿي چوي، ذات جا سائين ڇا ٿي چوي، ذات جا سائين لائڻا ڪونه ٿي چوي، لائڻا ذات جا. بچ سائين اڃا بچي پري آهين اڃا پري آهين. واه سائين واه اڃا پري آهيون واه ڙي واه واه ڙي واه ذات جا سائين ڇا ٿي چوي، ذات جا ذات جا سائين ڇا ٿي چوي، ذات جا سائين منگسي مڱڻيجا، ذات جا موروجا، ذات جا سائين نوڙيا، ذات جا سائين ٽنگڙي ڪونه ٿي چوي، ذات جا پسيا ڪونه ٿي چوي، منگسي برادر کوسا چنا چانگ نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه ڙي واه اڃا بچي، جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. ذات جا ذات جا سائين عرب نه ٿي چوي، عرب ذات جا نه ٿي چوي، ڪي مهاجر سنڌي پٺاڻ پشتو ذات جا نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪوري ڪهيري ذات جا نه ٿي چوي، موچي سوچي سولنگي خاصخيلي نه ٿي چوي ذات جا. بچ سائين اڃا بچي، خاصخيلي به ذات جا ڪونه ٿي چوي. واه ڙي واه ذات جا، مشوري مغيري ذات نه ٿي چوي، هالي ڦوٽا نه ٿي چوي ذات جا، ذات جا سائين ڇا ٿي چوي، ذات جا سائين نماڻا نه ٿي چوي، درويش نه ٿي چوي، درويش ذات جا. بچ سائين اڃا بچ. سائين ڀرٽ ذات جا نه ٿي چوي، ڀرٽ. بچ. الله واه سائين واه، جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. ذات سائين ڇا ٿي چوي. ذات، ذات جا سائين نماڻا نه ٿي چوي، ذات جا سائين آڪيرا نه ٿي چوي، ذات جا سائين فقير ڦل ڦوٽا نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ذات جا، ذات جا سائين واه ڙي واه، ذات جا سائين هاء نه ٿي چوي، ذات جا لورا نه ٿي چوي، ذات جا سائين قريشي نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه ڙي واه ذات جا، جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. واه ڙي واه مال جا سائين ڪير هئا گڏ جا، مال جا سائين ماروئڙا گڏ هئا، مال جا سائين پرين پيارا گڏ هئا، مال جا سائين هلالي نوڪر گڏ هئا. بچ سائين اڃا بچ. جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون، مال جا سائين گڏ هئا، مال جا سائين پرديسي گڏ هئا، ڪي اوسي اوهيڙا گڏ ها، ڪي سئوٽ چاچا ماما گڏ هئا مال جا. بچ سائين اڃا بچ. واه ڙي واه مال جا گڏ هئا، مال جا سائين ڪي ڦر ڪي ڦلا گڏ هئا، ڪي پاڻي ڪي چارا مال جا گڏ هئا، ڪي سائين مال جا ڪي سينگار ساٿي گڏ هئا، ڪي چڙا ڪرف ڪڙا مال جا هئا سائين گڏ. بچ سائين اڃا بچ. واه سائين واه جن سان گڏ هئا مال جا، مال جا سائين رسا نٿي چئي رسايا ڪي ڪجايا ڪي چليون گڏ هئا چليون ڪجايا. بچ سائين اڃا بچ، چليون ڪجايا به نٿي چئي. واه ڙي واه، واه ڙي واه، جن سان گڏ ها مال جا، سي اڄ ذات نه جيڏيون. مال جا سائين ڇا ها؟ مال جا، مال جا سائين ترا ڪونه ها، مال جا مڇون ڪونه ها، مال جا اڳياڙيون پڇاڙيون ڪونه هئا. بچ سائين اڃا بچ. مال جا سائين توڏا ڪونه ها، ڪي اٺ، ٻڪريون، ڍور، ڍڳا ڪي ڪونه ها گڏ. بچ سائين اڃا بچ. مال جا سائين ڪي ڦر، ڪي ڦلا، ڪي ٺوڙها، ڪي سڱر گڏ ڪونه ها، ڪي اڀرا، ڪي متارا، ڪي جڏڙا، ڪي سائين ٽنگڙا، ڪي سائين کير وارا گڏ ڪونه ها، ڪي سڃا گڏ ڪونه ها، سڃا مال جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه، جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه، ذات سائين ڀيل، ڪي باگڙي، ڪي ٿري ڪونه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ذات، ذات سائين ڇا ٿي چوي؟ ذات يا سائين چنا چانگ نه ٿي چوي، ڪي هوت هير نه ٿي چوي، ڪي ذات جا هيرڙا، ڪي ٺڳيا، ڪي وهريا نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه ڙي واه واه ذات، ذات سائين ڇا ٿي چوي؟ ذات يا سائين ڪنڀر نه ٿي چوي، ڪي سونارا ذات نه ٿي چوي، ڪي کوکر ذات نه ٿي چوي. بچي سهي اڃا بچي کوکر به ذات ڪونه ٿي چوي بچي. کوکر به ذات نه ٿي چوي. جن سان گڏ هئا مال جا، سي اڄ ذات نه جيڏيون. سي اڄ ذات نه جيڏيون. مال جا، مال جا سائين ولر نه ٿي چوي، قطار نه ٿي چوي، رڙ ڪي رانڀا نه ٿي چوي، مال جا ڪي بکيا ڪي اڃا نه ٿي چوي. بچي سهي اڃا بچي. مال جا، مال جا سائين توتار ڪي ونگ ڪي رڙها مال جا نه ٿي چوي، راهون، راهون ڪي رڙيون مال جون نه ٿي چوي، رڙيون. بچ سائين اڃا بچ. واه سائين واه مال جا گڏ هئا مال جا سائين شوقين ڪي گڏ هئا شوقين ڪي گڏ هئا ڪي ڀاڳيا گڏ هئا ڀاڳيا مال جا گڏ هئا سائين. اڃا بچ سائين ڀاڳيا به نٿي چئي بچ. واه سائين مال جا سائين ڪي ڇيڻا ڪي ڦر ڪي کير ڪي لسيون ڪي مکڻ گڏ هئا سائين. بچ سائين اڃا بچ. واه سائين واه مال جا گڏ هئا سي اڄ ذات نه جيڏيون ذات ذات جا سائين سيد ڪي بخاري ڪي مغيري ڪي منصورائي ڪي سولياري ڪي نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه ذات جا سائين ذات جا ڪي سائين هاري ڪي ناري ڪي کڙ ڪي موسيٰ ڪي رهين ڪي ريهڙا ڪي ذات جا اوڏ ڪي نيئرا نٿي چوي. ات رک هاڻ ڳجهاڙ ته ڀڳي ڏئي. اوڏ. اوڏ. واه سائين واه تاڙي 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 سهڻا سائين هاڻ ڳجهارت کي سڌي ڪيو بابا. ها ها با ڳجهارت بلڪل سڌي ٿيندي. ها سائين مال يا اٿئي ڀاڻا ذات يا اٿئي اوڏ چي ٿي جن سان گڏ ها ڀاڻا سي اڄ نه اوڏاڙي جيڏيون. واه سائين واه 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 ڊبل تاڙي ڊبل تاڙي ڊبل تاڙي ڊبل تاڙي ماشاءالله سائين زبردست سائين مال جا ڀاڻا واقعي مال جا ڀاڻا به آهن ۽ ذات جا اوڏ به آهن اوڏ به آهن چئي ٿي ته جن سان گڏ ها ڀاڻا سي اڄ نه اوڏاڙي زيتيون ذات جا اوڏ. ماشاءالله سائين زبردست جن پيارا دوستو هي ڳجهارت ڏني روشن پاڪستاني ۽ ڳجهارت کي هيئن ڀت وانگر ڀڃي ڀور ڪيو فقير حاڪم علي شهر سڪرنڊ واري جن پيارا دوستو توهان کي روز اسان جيئن روز وانگي رڪويسٽ ڪندا آهيون ته ايڏي محنت ڪيون ٿا پر يار اسان کي ڪو داد جان سٺي سپورٽ نٿي ملي ته پيارا دوستو سنڌ واسيو توهان جي سخت سپورٽ جي ضرورت آ هي ويڊيو توهان کي يار سٺي لڳي اهڙيون اهڙيون سٺيون سٺيون شيون توهان لاء کڻي اچون ٿا ته پوء دوستو ڪجهه پيار ڏيو محبت ڏيو چينل کي سسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي پريس ڪيو جيئن اسان جي سٺي ڪهاڻي سٺا داستان توهان تائين بروقت پهچي سگهن پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.